سلام زي خبركم تخاتلتي إريتريان ميديا نيتورك أبزر لخمو أمل العالم تركبوا سعبتي مدبنا عزوزن موقن سلامتا كقرب لكم فقدوا لي نيلو معتي كم أكل مقصلتان نايتي وترو استفل علي أبزريات أبب مزنة فو موياويان زعبا أبركت أمن تمكرو من زتقالل علال إن كايدو نلومون حدا سنة ببنيا قطاماي تواسعي دايركتور كمون استفل علي بحفشو أب زوريا طبب نويح عمتات كاب عدميو زنت أفن بزوح فريات مس زبركتن سنة ببنيا حرنت وردينا على الكنكايد نملؤ تحستو كسع مود أتا مدبنا مسانا خطانحو دقيمة عدميو بار سنة ببنيا حرنت ورده أنا جزيخا عدمينا خبيركا أبزناي على قاطامي بزعبا أبركتخان تمكرخان كتعللنا فقادنيا بمخانكا دقاقيمة بشمين بشم كلهم مسارحتي كمون بعبيو بشم إريتريان ميديا نيتورك عمق زبالة مسقانا يقربلك كما أتو ما انت خواننا نايتي علالنا حرنت منيو دحر بايتو انتا يمثل بزبال حتو تنجمرنا صبوي حراء وقدامنا يمسقن نزعد لزيب معاكم نامسقنكو حرنت مني نزبال حتو بحصر زبالة حرنت بحصانو أب عد توليدنا ميدا زخدمو أب ميدا خا مستيزنو ورون أي توفوترو ماليسي مسايس تولد زبلانة تركاب زربان مسوخا قبا ني سبريا بيلي بقوصل دي بتصلولو قلم زي فلت كله نعاخا كوفيل كان دحرا ليها كوفيل يوصاكا دحر دويل كان ليها دويل زي مسايس تبلا ماليسي مسوخا توسخا كمزي أنت سام خبر زعلالات اسكندي كي مكر الكان يتركب زربان اقرا من قدخا كمزي وازان دام سلكات توبلوخا نيرو ابتي صان كله سي ان شاء الله كمزي تات نيرو كمزي قد جمرسي بچات ودو حجزيس قلم كيف لطقي لكع صبغا غاطام خوين ግን ምስ ዝብለካ ዝጸናሕኹ ንሳحل مسكركو ناي تعنا ጸገም ነርኒ አታ ዝርኸብ ኩላ ክፍል ጀመር ኩላ ግን ዘይትርሳዓኒ ስውእ ብርሃነ ወዲ ዛግር አጋጣሚ ነፋሪት ይስእልሞ ምስእንካ ቤተክርስቲያንን መስጊድን ንክልጥየን የብለን ሕጂ ምስቲ ኣብቲ ሳحل ክሻፋ ቀይሕ ዝገበረ ገለገለ ዘለኻ ገለገለ ዝብል ዝነበረ ናይ ነፈርቲ ደብዳብ ኣብ ቃልሲ ስለ ዝነበረ ልካ ንዑ ጎስጓስ ክኸውን ብዝብል ይመስለኒ ቀሊል بقلل زبالة نخردنا زانا فارد سيلو أنا غامس زنبرنا ناي أمر سألها زي تجريمة تمسيتس كاتلني شعلك نتن تانا فارد مسيان زين يتخرسيان مسجدين يعني أتنبل ما أتوي أنت راي تريفيلو نتا ب زي أباب لنا نتا بيغا بوها وسخلا جامها قبر الله أقران بلها تفيدلات مهيرنا سلازي مستزنبرنا هي أبا قاقسانا تي ناي تباب زنبرها لك أبتي فيدل بخو طلو جميلة مالتي شو أنا بسحل بصبران عرارمنا بحكمنا بزخرل زنوركم مستموقات أو زري زنوركم مكاين بلن تانكتات قلن داس ألكوها حبرتات يمصلي عدي ورحت متأني صلي حون ولادي أجزية رخيو خاب دفاع متأني بخمزي صحيتي لخابت استايزخون كلها مس ولادي كان بدفاع نايدن دنگلا خيد سلازنبركو مسو كاو بزري ازنبركو نسم تغادلتين دا بولكو نسالكو كاو فليك بالكلو خا دبدبخا اب ولادي يسدلهم نيرا مالتي نتم او توغيم زنبرو زفلطوم وينا بتحكمنا اب زخر كله خب تحكمنا حاويم كودو كلنا دفاع دبدبس يسدلهم نيرا نابنت شي حق سلام مليون غزي سلام قليله بتقطرن بتفيدل الى خير مالتي حج زي حدا خافتي نعاي نما بالحسي كوين مالتي وناصنت كوين خا ناصنت مساعته خام زلكا زلو تحت 15 عامت سئلي يمهرنا نيرم بعل والقسا بعل برهانه ادناي قال زلوهم كا يمهرنا نيرم اوها طبقنا يسئلي انفت حيزه እንዳሆር ኮሎ ግን በዚህ መጽይ ዘይበልኮ ሃንደበት ግጥሚ ከገጥም ጀሚረ
ኣብ ሬድዮ ሰሚዐ ማለት ናይ ኣስመሮም ሃብተ ማርያም በሎ ናይ ብዙሓት ኣብቲ ሰምዖ ዝነበርኩ ንዑ ሒዘ ኣብ ቤት ትምህርትና ዝገጥመና ኣሎ ገለ ምስ በለት መጀመርያ ኣነ ኢለ ካብ ሓንቲ መጽሓፍ ተበጊሰ ገመለይ ገመለይ ትብል መጽሓፍ ነይራ ንዓ ተበጊሰ ባዕለይ ወሲኸ በልግጠም ገለ ምስ በልኒ ተማም ገይረ ኣብ መድረክ ገጢሞ ማለት እዩ ካብኡ ዝመፀ ጉዕዞኻ ንመጻብሮ ተስፋ ዝብል ኣብ ገዛውትና ናይ በዓል ኤርምያስ በዓል ሳሚ ወዲ ዘርኡ ገለ ዘለዎኻ ኣብ ገዛውትና ናይ መጻብሮ ተስፋ ትብል ጉጅለ ካይድና ኸኒ ኣብ ጥቃና ዝነበሩ ሰራዊት ማለት 25 ንዖም ኣርኢናዮም ሞራል ሂቦምና ናብ ሃማቴ ሰይደምና ሃማቴ ኻ ኣሕመረት ተማሂርና እቲ ስታይ እውን ተኣምር እውን ቁሩብ ሒዝና መጽሔት እንዳሸጥና ገለ ከለና ኸ ናብ ቲያትር ቆልዑ ሰዊት ከዓ ካኣትሎም ኢሎም ከዓ ኣትዮምና ኣነ ምስ ራብዓይ ርእሰይ ገለገለ ከዓ ኣቲና ኸ ኣብኡ ኸ ዝያዳ እቲ ናይ ጥበብ ካብ በዓል ኢሳያስ ፀጋይ ተመክሮ እንዳወሰድኩ ኸ ምስኦም እንዳዓበኹ ፅቡቕቲ ናይ ምውሳእ በሎ እቲ ናይ ምድራስ ገለገለ ኸ እንዳበላሕኩ ከይደ ማለት እዩ ኣብዚ ግን ምናልባት ኣጀማምራኻ ብቕብኣ እዩ ቀፂልካዮ ዶ ብዘይካቲ ዝያዳ ንፈልጠካ ከም ገጣማይ ከም ፀሓፋይ ዝያዳ ኣብቲ ግጥሚ ምሰድ ሃብኩሲ ዳርጋ ነቲ ስእልስ ሸለል ኢለ ምክንያቱ ኣይቦልኩን ሕጂ ከማን ሓይሽ እምበር ዓቕሊ ነበረና ከምዚ ዓቕሊ ሲደሊ ናይ ኣርቲ ፍላይሲ ልክዕ ብሎ ትኾንካ ሕጂ መንጎ ገዲፈ ከይድ ገለገለ ስለ ዝነበርኩ እቲ ናይ ግጥሚ ኣምር ክኸውን ይኽእል ንሱ ዘምፀኦ ግዲ ኮይኑ ዳርጋ ነቲ ስእሊ ኣይቀፀልኮን ግን ገርመካ ዋላ ሕጂ ብፒሮ ገይረ ስእል ገለ ንኣብነት ኣብ ዘብሎ ዘለኹ ናብዛ ፊልም ዝሰርሓ ዘለኹሲ ስቶርቦርድስ ብኸምኡ ዓይነት ቀጂለ ስታይ ዘውፅኦ ማለት እዩ ከምቲ ልክዕ እኳ ይኹንሲ ነቲ ካሜራማን ብየናይ ኣንግል ኮይኑ እንታይ ይገብር ኣሎ ገለገለ ኣቢለስ ግምታት ወሲደ ስታይ ዝገብሮ ማለት እዩ ሕጂ እቲ ስእሊ ኣይቀፀልኮን ዝያዳ ኣብቲ ግጥምና ኣብቲ ካልእ ናዲሂበ ማለት እዩ ሃራይ ኣብ ፅቡቅ ዕድል ኮይኑ ጉጅለ ባህሊ ሰዊት ብዙሓት ዓበይቲ ድሓር ዝኾኑ ባይታ መመልመሊ ከም መንቋሕቋሕቶኦም ከለል እዩ ሓይሎም ክድርዑ ኣኽኢላቶም እያ ሰዊት መዓስ ኣቲኻ እቲ ዝረኸብካዮ ዕድላት እንታይ ይመስል ብሓፈሽኡ ናይ ሸዊት ጉዕዞኻ ብኸመይ ትዝክሮ ወኣብቲ በቃ ካብቶም ድሕሪ በዓል ጀማል ረመዳን ሲ ንሕና ኢና ኣቲና ኣነ ሳሚ ኢብራሂም መንግስተ ሰማይ ዋርሶ ስዋዕ ዓርከይ ማለት እዩ ዘለናዮ ቶምቦሳ ናሆም ዝበሃሉ ብሓንሳብ ኣቲና ፍጹም ኣቦይና ደን ገለ ልደርፍ ብሓንሳብ ኣቲና ኣብኡ ሽዑ ኣነ ከም በቃ እንትና ብሓቂ ምስለይሲ ኣነ ስታይ ከምዚ ደራፋያ ገለ መለገለለስ ንነብሰይ ስታይ ገብራን ነይረ ምፅኢለ እንታይ ኻ ትኽእል ኢሎም ስታይ ምሰበልና ኣነ ክደርፍ ኣይክእልን እየ ገለ ምስ በልኮ ፍጹም ቦይና ደይን ዝገበር ኩሉ ማለት ፍጹም ስባቱ በዚተይ ገይሩ ቁንጡ ኣቢሉ ሕር ኣቢሉ ሓርነት ይኽእል የበሎም እሞ እንታይ ዳልና ክነእተወካ ኢና ኢልኒ ኢሳያስ ፀጋይ ወበቃ ኣነ ይገጥም እየ ኣብኡ የኸብል መዝሙር ከዓ ይዝምር እየ ገለገለ ምስ በልኮ ድሓን ስከእቶ ኢሉ እቲና ማለት ድሕሪኡ እዘን እንስሳታት ዘቤት ኣቦይና ደይን ዝብላ ኣብ መጻብሮ ተስፋ ሰሪሐን ስለ ዝነበርኩ ስታይ ገይረ ማለት ሕጂ ቁሩብ ተኣምር ነይርን እቲ ናይ ኣብ ደርፊ ከም ዝኸውን ከማን ዳሕራይ ኤርምያስ እዩ ካባና ስታይ ምስ በዓል ኤፍሬም ካሕሳይ ወዲ ኳዳ ትጥበብ ይላወሶ ስለ ዝነበረ ቁሩብ ካባና ኣምር ስለ ዝነበረ ደርፊ ኣብ ግጥሚ ከም ዝኸውን ግጥሚ ሲ ናብ ደርፊ ከም ዝቕየር ስንሱ ይነግን ኣነ ሳይ ኣፍልጦ ይነበረን
وكم يماليت كايلي قلت من أنا قتيم كعوض عفاش قال لك موسى سبين جاب بالك بقى تحجوس مدرسة تمهارو يريخا قال له هو ده يزقط ما قالوا له كوريا خنا يمخار قالت زي كوين أبز درفي يخوني خمسة لومي زري أزلق قال لي حليمي فلت مني رمياس جن حكي حيش نعم ويلو خرار حيزو نابنت نات قال مخبلي أنا تدحر أسخاك بري وا كم جدي قلت مزخوني لي هو نات قال لي خندك تمكر نسبات تخبر قال لي يقولوا له مالتي شعوب بخمسي زي ما عوض يبقى عليك انسسات الزبيت تعدل زي ابوينا دينكا حزم ساعته هو شويتون لازم مسرعي وعلي سيات صقاي اسخا تبركت طراي زلك ايلهم ግን انا ግን كدرف علني له اشافرني له ግን تيمبو زبالالو ابو خافالسو خيده مالتي بزخنه እንዳበልኩ ግን ከም ነፍሰይ ከም ጸሓፋይ ናይ ግጥሚ ክትከውን ኣለካ ገለ ተባይሉ ይሳት ጸጋዩን ተብ ሂበን ነይሩ ክሰርሓላ ማለት እዩ ካለ ካዝ ናይ ፓፐት ኣዋሳስ ኣኻ ድምጽ ናይ ምቅያር ገለሎ ከመልከን ወይልከን ሓንደቀኒ ኸን ገለና ወልኩ ገለ ኮምታት ድምጽ ሓንደቀየርካ በፓፐት ጌርካ ስታይ አመጋረጃ ጌርካ ይመጽና ስለዝነበረት ጎስጓስ ብኸሙ አቆሙ ኸድብ ዕድል ተዋሂብኒ ማለት እዩ ብኸምኻ ኣብቲ ሸዊት ጽቡቅ ከይድና ኣቦይና ደይን ሽዑ ጸኒሐ እዛ እንስሳታት ዘቤት ዝብለካ ዘለኹ እንስሳታት ዘቤት ነበርቲ ምሳና ገለ ትዕድልና ካብኡ ጋን ሓንቲ ገለ ክትገብር ኣለካ ማለት ንሓርነት ተስሜስ ገለ ክገብር ኣለኒ ኢለኻ ሞ ኣገጣማይ ጥራይ እንድሕር ኮይና ኣነ ኻስ ገለ ክገብር ኣለኒ ኢለኻ እዚኣ ሓበን ትብል ገጢማ ማለት እዩ እታ ናይ መጀመርታ ኣብ መድረኽ ፈቆዶ ቤት ትምህርትታት ሙሉአን ዘን መባእታ ቤት ትምህርቲ ናይ ዓድታት በሙሉ ናይ ኤርትራሲ ንመጽሐን ነርና ማለት እዩ ሕጅቡ ዝሓበን ትብል ገጢማ ማለት እዩ ሕጂ ተሓበን ትብል ፀሓይ ጠፊኣ ፍርቅ ለይቲ ኮይኑ ግመ ተዋሒጡ ልችታት ደቢኑ ሓበን ተወለደ ዕልልታ ሰፊኑ እናበለ ተቐልቂልዋን ዓለም ሕጉስ ኢላ ዲኡ ይዋያ ወይዘሮ ገነት እፎይታ ኣትብሎ ሳምታይምስ ሽሙና ደገመት ሓደ ግዜ ሽሙና ደገመት ምክንያቱ ምስተዕለት የተወይዱ ምስተናጽነት ቆልዓ ኮይኑ ምስተባህለ ማማይ ተጋዳላይ ኣትዩ ኣተወና ብዓዱ ጅግና ተጋዳላይ ገለ ዝብል ምስኡ ዘለዋ ከምዚ ዛንታዊት እያ ንኣብነት ካብ መጽሓፍ ሳሕል ሕሩይ ግጥምታት ናይ ሰሎሞን ፀሃየ ካብኣ ሓንቲ مريم دي فاطمه تبل زانتا نيرا نعا تختيل زحابن زبلك زلخ ستا غيرا صبوق شم او يباتني دراما غيرونا ار تي في اقريبا نير زي رسع مالتي حجي زي صبوق مس بلتنخا خاو تناي غطمي غلا فليطيو صبوق እንዳወርኮትካ በትምርትናኻ ማችንጀራ ማችንጀራ በእንግሊሽ እንጀራ በትግርኛ እንጀራ ጥሜት ተወዳእና ሳቤላ ሓፍተይ ሳቤላ ኢልና ኣና ሓንቲ ጓል ቤት ትምህርትና ነይራ ኣነ ዓርኪን ማለት ከራስን ኢለ ዝገበርኩ እዚኣ በጀኻ እዚኣ ነቶም ቲያትር ቆልዑ ሸዊት ሃቦም ገለገለ ኢሎም ቶም ናይ ቤት ትምህርትና ከዓ በዓል ኣምባሳጀር ቀለታ ገለኻ ነይሮም ከምዚ ክለብ ናይ ቤት ትምህርትና በዓል ሓሸ ገለ ንሶም ከዓ ንዓና ሃበና ገለገለ ብሉኒ ብከምዚ ኢንወይ ኣብቲ እንዳሻ ኸይድና ከምኡ ኢና መሰበልና ሳቤላ ሎማ ዓንቲ ናይ መወዳእታ ኢላ ዓርቢ መዓልቲ በዛ ደርፍ ተቢላ ማለት እዩ ፖኳ ገለገለ ተስተየና ቀዳም ናይ ትምህርትና እንደንደንን ኩዕሶ ነይሩ ሕጂታ ኣብ ዝሰምዕዋ ተምሃሮ በዓልቶም ኣብ ዕረፍቲ ገለገለ በዓል ሳስየ ገለ ዝበሃል ነይሩ ሒዞማና ብስታይ ከይዶም ኤልሳ ሽማ ኣሚቸ ናብ ትቲፎዞ ኢሎም ተፀውዖም ማች እንጀራ ብእንግሊሽ እንጀራ ብትግርኛ እንጀራ ጥሜት ተወዲአን ደንደን ግልምል እንዳብሉ እንታይ ዝብሉ ዘለው ኢሉ በቃ ዝኾነ ሰብ ብሓባር ክብሉ ከለውስ እንታይ ይፈጥር ገለ شعور بزيا زادر في دا نقطع ملاينا قالوا خلوا خلوا أنا تعدلنا إلى قط مجري مالتي ولا يسيات سجاي من السمعة نعبي جهم إذا تبلا زلها عبي جهم تكمل لنا حجي تعدلنا نتوم شو عزنا برو أنا مالتي نحنا أبتي جزيتي سي أبكنا ناس توم آياتنا ناس بحالو طيب نحنا قلنا مهرنا توم هروس لازم نبرنا حجي تعدلنا هبتهم تاريخنا يا بطاط رست بحر لنا قول سفحتي
تعدلنا أسي تعدلنا خاب إيرترا مفتقرنا يحقسنا عينت ملغت زلوا نتشعو زكاز نبرنا قبل علينا مورار مالتي نعو دنا هصانات غيركا ملغت المحلا فيها صبوكا دريفوما شعو زم حجي من سياس كوينهم زلوا بعل عليك بعل سامي زبال نيرو قال زيهم يدرفان يرم بعلوام زين يدرفان يرم ميري قال زلون يدرفان يرم حجي كابزي يجمر مالتي دحلو تياتر قلعو سويت قصيلون ما حرق يرلو فيستيفالات كمص خلو اب زخون عدتاتك نعز ملكت قطني يغسكس نيرو مالتي الراي حرنت ورده اب كبابي 96 97 اب كجله ባህሊ ሸዊት ሌላና በሓደ ነርና او انا ከም ተላሃይ ኮይነ ጀመር ከለኹ ሱኻ ከም ገጣሚ ኮይኑ ይሰርሕ ነይሩ ሓርነት ካብቲ ዝተላለኾ ስጋ ሕጂ ብዙሕ ተፈላለና ምስ ሓርነት ኩሉ ካብድኹም ክብገስ ከሎን ምዕባላታት ናቱ በጽሕዎ ደረጃ በቀረባ يفولت قد متاتو خن سراحتو كافت مجمريا ندعابي يخيد كم زلو سراحتو يدمسكر نحرنت كتقول تقرب عقمية ليكاي ونياتو حرنت بجكا بتي تقاما زقوان نفو بستفعل عليه قدايات بسرعة ارتي ناي مسراء اخون بتعنا قداي اخون بنابراي اخون دسيا هاسيا ابتسرح تريو خلخا وشتو معرخ ندي عمقتالو ناي سنه طباباوي عقمو بتعمي وز كابتوما بهاجرنا تمكحلهم ويكا نزخونه مدبات اف لبخا نفيخا نحرنت سرحلي كتبلو ولا حنت كمل غنبات 14 متي حنت درف جبر له هاجر وي بزعبا خمزي انتلكا غزي وزلكان يخلي زيداغم سرح مالتي حرنت اب دراما تراي زي كونه اب ግጥም تراي زي كونه اب اولون اتي كم تواصو كم كاركتر ون نفع تواساي مخانو اب مستمع بيت ناي هاجرنا سنه طباباوان كوميداوان ريناينا انا انت ذكر مجمريا اب شويتسي أبوين نادين تبل قطمي غيرو امزي أبوين نادين عليتي هواتي أبتي حكالي كابتانتي قلعي تبل هجي كمزي زي موت سراحي ناتو معرت قطمو زي ما انت رخيبو معرت زي مو دمتاو انت رخيبو ناي حرنت سراح زموت يكونن كافتي فيلمو لاتو بتعمي انا مزي قطالي كريا زدلي زي تمرعو مرعوتي تبل عبد تمرت زلواي حجي خا دحري نويح غيزه ناب تبيره تمحلالف فيلم سرحلو ስለዚህ ነፍስኻስ ገና ትደለይ ኢኻ ዘለኻ በዚ ክደርፍ ፈቲንካ ግጥሚ ዝትብሎ ዘለኻ እዩ ድሓር ክንመለሶ ዲናት ናይ ግጥሚ ኣብቲ ናይ ቤት ትምህርቲ ባርካ ከለኹም بفلاي ابتنا بيت مرت قجل بهلي تذكرت سرح الله شعوب ناي شعوب بفلاي استقطعت لسبتا دراما ناي مدرخ سبيسينا سبيسي بغمي الدراما مصحف قدميو انتاي مسلت دحر بايتا نعاو خميت ذكرياتنا تصلوا انتاي نيرو حجيت ابزيا حجيت خمس ملكو هاي تناي تياتر قلعو سويت مسبع علي سيات صقاي مخاد ابو كم زي تمهركو يبلي ولا حجون زمهرني لن حنت كورس وسيده نسخه افرم كحسا ود خدا بعل تفعلم غرسلاسه ጫሬ ገለ ዘለዋ ኣብ ሓደ بعل سليمان ገለ ዘለዋ ابا حنت زي سلسته معلت تساتيف نير ريتشارد زبال ممرم بعل يسيا صقاي ود خدا ገለ ዝነበረ እዩ ኮም ኢሎምና ابا خا نغاس ገብረ ድንግሊ በዚ አጋጣሚ ማራ ይኸማን ዘመስግኖ ነዓ ክሳተፍ عدمه غير لا يفلطني حنت دراما صحيفه سلا زنوركس تعويتاس بخما يفلطني حصو ويلو مصيه بقى نغريمني ولا نت فيلم نخصحف ولا نسي ناي دراما تزانتا فطره يبالي
ግን ትጻሕፋሲ ካብናቱ ዛንታ እንድሕር ጽሒፍካ ናብ ድራማ ክትቀይሮስ ቀሊል እዩ ንኣብነት ተመን ብጭሮ እንድሕር ሒዝካያሲ ከይነኽሰካ ከምዚ ገለ ክትብል ኢኻ ገለ ክትብል ኢኻ ሕጂ እንድሕር ጽሒፍካ ዛንታ ናብ ፊልም ክትቀይሮ ከለኻ ልክዕ ከምዚ ተመን ብጭሮ መሓዚ ምክንያቱ ክተወክፍሕ ኢኻ ስታይ ማለት እዩ ነዚ ኣምር እዚኣ ሒዘ ሽዑ ዘይተመርዓዊ መርዓውቲ ትብል ስታይ ገይረ ዝያዳ ግን እቲ ናይ መድረኽ ግን በቲ ናይ በዓል ኢሳያስ ፀጋይ ዝሪኦ ዝነበርኩ እቲ መድረኽ ገለ ዝገብርዎ በቲ ናቶም ኣብ መድረኽ ዝብሎ ንዑ ቀዲሐ ካብቲ ዝሪኦ ከዓ ኣብቲ ፖሊሽና ፀሓፋ ካብኡ ሪኢኻ ፅሒፈ ሽዑ ፅሒፈ ንሓሸ ርኤ ቶማስ ኣብርሃ ሓሸ ኣብ ጉጅለ ባህሊ ናይዞም ኣባል ሰርከስ ማለት ምስ በዓል ኣምባሳጀር ቀለታ ምስ ረኣኽዎ ሽዑ ዘይንሰርሓ ኣብዚ ቤት ትምህርቲ ኢልኒ ዋዕ እዚኣ እዋ ሕራይ ገሊሉ ንኩሎም ኣኪቡ ነዞም በዓል ኣምባሳጀር ቀለታ በዓል ቀሺ ጎደፋይ ምሳና ዝነበረ ገለገለ ምስ ረኣናዮ ቀሺ ሕጂት ናይ መድረኽ ኣተኣላልያ ገለገለ ኣፍልጦ ስለ ዝነበረ ብብዝሒ ከዓ ይዋሳእ ስለ ዝኾነ ከዓ ኩሉ ከዓ እቲ ናይ መድረኽ ከዓ ኣቐዲሙ ይኣቱ ስለ ዝነበረ ኩሉ የሪአና ማለት እዩ በዓሉ ዳርጋ ዳይሬክት ገይርዋ ማለት እዩ በዓል ኣምባሳጀር በዓል ዝሓሸ ከዓ ንፉዓት እዮም ሰሪሕና ዋዕ ገሪምና ኣነ ሽዑ በቃ ሰብ ብልኡ ይፈትዋ ገለገለ ወዳእታ ሃማት ኢኻ ክስራሕ ኣለዋ ኢሎም በዓል ፍሒራ ጓል ኣንከረ ዘለዎ ከዓ ብካፒታል ምስኦም ተሰሪዐስ ናተይ በዓል ሞኬ ላይ ትገብረለይ ገለ ዋዕ እቶም ኣብ ቴሌቭዥን ዝሪኦም ዝነበርኩስ ብኣካል ምስኦም ተሰሪዐስ ኣብቲ መድረኽ ገለ መዓት ሳይ ገይሩ ገንዘብ ሂቦምኒ ከምዚ መተባብዕ ኢሎም ሰዓት ናይ መንደቕ ገይረ ከዓ ብገዛና ኣቢልያ ማለት እዩ ሽዑ እታ ሰበይሲ ኢነ ዝብለካ ዘለኹ ኣቢላ ሓደ ክገዛእየልኒ ክገዛእየሉ ከዓ ዕርቡን ምስ ሃበና ቴሌቭዥን ሰብሲፈ ከዓ ቃሓውቲ ኣትየ ዘይትርስዓኒ ብኣውቶቡስ ገይረ መፅአስ ኣብቲ ታሕቲያ ተወርደካ ነይራ ከምዚ ሕጂ ውሽጢ ተኣትነ ሰብሲፈ ኣብዚ ጃኬተ ገይረ ገዛእትያ ዝኾነ ሰብ በቃ ቃሓውታ ክሪኢ ከለዉ ዝስሕቁ ነይሮም ከምዚ ዝብለካ ዘለኹ ከዓ ተረካብ ዘረባ ከዓ ከምዚ ምስ ጀመርኮሲ ይቁፅሎ ስለ ዝነበሩ ከዓ ኩሎም ከምዚ መሳሓቅ እዮም ዝሓዙ እንታይ እዩ ተሰኪሙ ዘሎ ኢሎም ኣባኮ ገይረ ስታይ ገይረ ከስሕቕ ኢሉ ዲ ዋላ እንታይ ገለገለ ዝብሉ ነይሮም ገሊኦም ከዓ ግረቡ ነይሮም ኤንወይ እዛ ዝብለካ ዘለኹ ቴሌቭዥን ፅማኣት ናይ ቴሌቭዥን ነርና ቴሌቭዥንና ስጋሕ ሕጅላ ከም ናይ ሰበይሲ ኢነ ወይ ናይቲ ዘበርከትኮሲ ከም ሓወልትላ ማለት እዩ ሰዓት ናይ መንደቕ እኮ ኣብቂያ ግን ጽቡቕ እምበር ቅም ዝበለት ማይ ናብ ካናለ ጌርካ ተሰለምካ ዘበርካ ሰዓት ናብ ዘበራ ይዘለካ ብድሕሪ ሰበይሲ ኢነ ትናይ ግጥሚ ድሓን ክንምለሶ እንዲና ትናይ ግጥሚ ትሕደማ ዝያዳ ዘበርከትካዮ ኣብዚ ናይ መድረኽ ድዩ ናብ ፊልም ተኣበርክቶኻ ብኸመይ ቀፂሉ እንታይ ይመስል ናቱ ድሕሪ ሰበይሲ ኢነ ዝነበረ ድሕሪ ሰበይሲ ኢነ ዝነበረ ከምዚ ዝብለካ ዘለኹ ጽቡቕ ዋላታ ሰበይሲ ኢነ በዓል ኢሳያስ ፀጋይ ተዓዲሞም ሪኦማ ጽቡቕ በቃ ከምዚ ኢንሻአላህ ክትፅሕፍ ከም ዝኽእል ዳርጋ ተስፋ ሂቦምኒ ኣነ ሽዑ እዛ ዝብለካ ዘለኹ ኮርስ ምስ ወሰድኳ ካብ ሸዊት ምስ ወፃኹ ማለት እዩ ምክንያቱስ ከምዚ ነብሰይ ክኽእል ኢለ ምስ ኣበልኩ ቆልዑ ጠርኒፈ ነይረ ናተይ ንበዓል ሰዒድ ብርሃኑ ንበዓል ፍረሰላም ወዲ ቀሪም ዘለዎ ገለገለ ካልኦት እውን ብዙሕ ዝረሳዕኾም ኣለዉ በዓል ማርጉ ዝበሃሉ ደቂ ጎዳይፍ ገለ ነዚኦም ሒዘ ይብል ነይረ ናተይ ይፈጥር ነይረ ምስኡ ከዓ ከምዚ ናይ ፊልም ንክፅሕፍ ኣለኒ ኢለ ከዓ ስታይ ይገብር ነይረ ሽዑ ፅሒፈ ከለኹ ሰበይሲ ኢነ ኦዲት ግበረለ ኢለ ኣቢልዮ ዝነበርኩ ከዓ ሚልክያ ሽሙ ከዓ ንሱ ከዓ ገለ ዘይትገብር ከምቲ ቅድም ትገብሮ ነበርካ ገለ ኣላ ዶ እታ ሰበይሲ ኢነ ኣላ ዶ ገለ ካልእ እንታይ ኣለካ ኢልኒ ዘይተመርዓዊ መርዓውቲ ትብል ኣላ ካልእ ነይሩ ሽማ ሽዑ ማእዘን እያ ዝብላ ነይረ ማእዘን ትብል ኣላትኒ ገለ ብሎ ማለት እዩ ሞ ኣሪአኒ ገለ ብለኒ የሪኦ ንሓደ ኢንጂነር ቴድሮስ ዝበሃል ናይ ኣስመራ ዩኒቨርሲቲ መምህሪ ንስኹም ውላ ኢሉ የብል ብጣዕሚ ይፈትዋ በቃ ይፈትዋ ሕጂ እንታይ ብለኒ ሓርነት ስራሕ ፅቡቕቲ እያ ግን ዓመት ዘይትፅበየኒ ገለ ብሎ ኖ ከምኡ ዝበሃል የለን ገለገለ ኢለ ኣብቲ ግዜቲ ሕጂ ንበዓል ሓጎስ እዙይኖ በቃ ተላለየም ኣለኹ ከምዚ ምስኦም ምክሪ ገይረ ከመይ የዋፃኒ ገለ ምስ በልኮም በቃ ከምዚ ፐርሰንታይል እንድሕር እትየ ሞኻ ከዓ ፅቡቕ ገለ ኢሎምኒ
برسنتايل إلى مسؤول لا تبولك والله ملكاس هندبة فتيا الله ذا سرح كمولا إلو بعلو مولا ماليت ممهري بقى صوري تحزل لي إلو ناتي إنجنيرو ممهري علي أنا قبل إلو صريح هو أنت ما قبل كعواتي تي جنزبي زي ترى خبر تشم لك الله برسنتايل ولا برسنت زي اللي تري في فيلم ربي حلو خلص قبل كاي كله شمجن بقى بطعمين عاي زي تمر عمر عوتي اتوكساتني صبوشم صبو ولا سغال حجون بزي اغاطام كمان كزاربلا زغبا سريقو ما بيتب يبلع على سغاج بزي اغاطامون إرتريان ميديا نتورك سي نزي خمسات زغوانهم وي زغوانهم سواسي انتي مفتح خبنا خلو بزي اغاطام كزاربلا مالت بزينا تي فقادس سايبلع على انوي كن ولا زرخوبن سبات سغاب حجي اتا فيلمها بطعم يسحبنا ازي مثل مالتي ناي فيلم دحروها بزي اندازينا بالكوخا حجي خا اندازينا هيوم نخا دارغا 9:50 تسرح مززام الله صبوكا تواسات بلهم كلهم كاب كاميرامان كاب تواساتي بمولهم مع الممهر يردانوس بعل عيشو بعل ريم امبساجر قلتها ولاتي كاميرا بعل ورهت بعل موسى فصوم بعلو زيوم سي تيم مدهانه اديتر زيوم حجتي ناتهم استواصو درجه امنتها الله تلكن صاحب حوس الله كمس زي تمر عمر عوت مسدروسكسي ازي زي تصبحو مرال ني رخيبه جازي اخلك كما اخذ كون لي لاني رمو زياده كمان ايتكون زبل قمت زي خوين تحت اخم زي تكون استراغيص مالتي اوكي نافتناي قطمي كنمص تناي قطمي تناي صحف قطمتات نوي حواني خا نطيف كالو ولا بستفلالي معكنا زينا غازيطا دي راديو ولا بتلفزيون نذكرو تي تناي 98 كلتا شحكينا تابز نبرلو شعون بزحس قطر نيركا اخا بزعبا زخا وحجي حرايلناكي تبل قطمي نيرا ابت شويت كله قطم نيرا نابنت كم زخرنا عقطمت نيرنا ساندياغو زرع عين ابراح قليل كانت شعوز نبره ناي غوسغاس قبل لنا استاج نبره مالتنا هاجر مكلخال نعوز زبلون ولا زلك زلخ سبيسي اني كالا حصرت خوميلتاتون ابركيتي انا اتاون مكلخال الى مالتي مساهماتي خوينه مس بيت تمرتنا خوينه قله مس مينستر تمرت خوينه بزح استاي غيراي مالتي حجي دحروز يا تا خابتن درفي زخونا لا كن ناي تياتر قلع شويت زاز بلكا تعدلنا كاموها ادجغنا تبلكاني محاري استبهال نيرو مسانا ابتياتر قلع شويت نعوخا غيرو مالتي نتي جيجنነት ገለ ትገልጽ ማለት ብዛ ስታይ ሕጂ ሲያ ጸጋይ ነታ ዜማ ሰሚዕ ካሲ ግጥምስክስ ხო አላ ይልኒ በዚያ ገይረላ ዲሕሩ ነቶም ህፃናት ብልውን ገጢመ ንሕና ኢና ገለ ዝመብዛሕቲ ናይ ቲያትር ቆልዑ ሸዊት ዝድረፍሲ ዝበዝሕቲ ግጥምና ተይ ማለት እዩ ኣብኻ ንሕና ኢና ቶም ከዋኽብቲ ዝብል ናይቶም ቆልዑ ንሕና ኢና ጽባሕ ተረከብቲ ጽባሕ ናይ ጽባሕ መጻኢት ገለ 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 ዝብል ከምቲ ዝበልኩ ከማን መብዛሕትኦም ሙዚቀኛታት ኮይኖም መብዛሕትኦም ስታይ ኮይኖም ማለት حجتاي تزبلوز نوركن سي كاو ግን ናይ ሃገር ዘገረመን ግን ዛ حرايلناكي تبلنا يتدرسن ናይ يوسفن ናይ ክልቲኦም ዜማ ሂብኒ يوسف 4 ሂብኒ ነታ ዜማ ሰሚዐ ግጥሚ ሰኺአላ ግጥሚ መስኳዕ አዲመ ከም ዝበልኩ ቢስያ ጸጋይካ صريا مالتي سواقع نصيه نتا ارست حرايلناكي ندليتات كونكونلكي نابزخونه خنلاخكي نابزخونه خنبلكي غيتيمي انوي عوتنا يراي ما كوينا اجي تزغرمكا قيلميو فازري ولادي مالتي تسويو ينغرن غديرو بطعم زياسي غير عينت اسميه كاغلغل بلنير مخنيات او استي غزا عطيسي
كم سرعة مستات يبقى الزبل مالت حرايلنا كي دمص سمعنا مقالع عبودا حدا خوني الكنا حدا يناتنا دا وانا تخونا قمقب زبلت سلا وترو خين فلالة حرايلنا كي قال مالي لحجي يبل سلازم ورقت مالأخت قال مالي بالنير إنه يجن مستا مسوء بمخانا قربنا عايز تايتبل اللي الله آخر يوها خمت زبلة عود تسرح وين آخر يعني يروح زيادة قدامي تسرحياش صلال عبايد عورت بالكاني إيرتراي لخا كان صلال عبايد عورت بال بزعبان هاجرنا ماليتها إلخا قلت مجيره خاو بزح جزانا زبل جيره كي قوت راسي إن شاء الله هو بزح أبركتو خاو ساي دواي بنكم أبزنا حدما خدمة حراينا إيه نزات ولا تصنع خنا يدرس أورون ناي سيف 4 السعر قداميتي ناي درفي قطمي أبركتو خا ولا قدمي جمير كي تصنع كذا لا قيدمو لا أبو سا لا قيدمو جميرا بر أبز شويت زبلكا زلخو ناي بعال قرچاچ ناي بعال هو تسفى لهم قرچاچ هاو شويت مسوت أخو لك بستم زبلكا زلخو ناي هتصانات بعلي ندحاسكو تسفى لهم قرچاچ انتاي جيره حقوزني هو ساندا أرستنا يتا ألبوم انتاي جيره حقوزني تاو حازيت لبي وناي سلبت مع بحري أتي أطولي زقاله تفقر حتى أنا عايز تهابت سألت زي انتقال زوق وعدل ما هبكم تري تخمبو حجزيا لك أنا حنتي أفكر كات قبر اللي زي بولكوي لزي أمسرعيا فتيوا دحرو لاي مريض أنا عخا تمني مو الكبر هوني أنت يحبوا إيك كافل جزء كخوم بكل انتنا مريض أنا عخات الكا هلم فاني الكا أباها 3-4 تخزوها قدامي ألبوما هو نبعها نبعها على أرستنا يتا ألبوم وانت مريض أنا عخا تقولك ديرو ملعو ملعين هاي ميناس بلاي من قد ياد مقتبلنا حدا ودو تبلنا حدا بزحات يوم إن شاء الله جن أقعد أميت يا ملعم العي صبغت وطيا كاو كلهم قد أمتي خا وسيدو أبعتها تحق سكناتو سيا خا كلن نا كلهم قد أمتي حانت قد ملات إذا زبلك هذا اللهم ملعم العي قدنا وطيوا ماليتي سيا حجن سها كم زبلك صبغ هيدا ماليتي قالوا بزحيو زرا ساعهم كل غالي هو بزح ديو قلنا اللوا خمس قولحات ذكرى اللوا ذكرى دحار بدحريو مجمرة أمس بعد هيلن فانييل قالوا تندابلكا تناي در في قط متات مبركات قصيل كايو هو نعم نسي انتاي جيره قرچاجس انتاي جيره حغوزني تو حازيت لبي مريض انا عخانا هيلن فانييل لقوام لبي عند حقنا هيلن فانييل قسولو سماعتات نهيلان فانيل أب تصرات زقربت مالتي كمون ناي مدرخ دراما عنتوي أبي الكاني عدل أبون ودن مفتح كم ساعة بقى أبتي تسألني خان بالكام مالتي خيط سنها شعوقا ناي هتسانات كا بلا حبي تبل حج فيلم غير يالله أو قوموا هاي بالنيرة إذا زلك زله على المقارنة التعليم
ኣብ تعليم كلها ዘጋጥመካ ማለት እዩ እስኻ مسبلካ مسكدنا ማለት እዩ ስታይ ዝነበረ ዝልክዕ ዕላል መቃረት تعليم سي بملو دغملنا ስጋብ ዝብሉ ገብሮም ነይረ ተነባብ ግጥሚ ንሰያታ ልሳን ትብላ ብኤርቲቪ ውን ቀሪባ ነይራ ከምዚ ዕልል በልሳዋ ኣገናዕ ፍናን ገለ ዝብለካ ኣብ ቴሌቪዥን ስታይ ገይረ ማለት እዩ ኣብ መጽሔት ገለ ብዙሕ ስታይ ኳይ ኮንኩን ነይረ ብቲ መጽሔት ኣብዚ አርቲክል መጽሐፍ ማለት እዩ ኣማኒኤል በርሀ ከምዚ ጽሕፍ ስለ ዝነበረ እንድሕር ደፊእካ ጽቡቕ ተወርክ ትኽእል ኢኻ ኢልኒ ባሕሪ ይንበብ እዩ ገለ ዝብል ብዙሕ ስታይ ገይረ ከምኡውን ግጥምታት ሰድድ ነይረ ኣብ መወዳእታ ንደርፍታት ዝኾነ ኣሓምቕኒ ኮምታት በቃ ምሻሎቲ ዓመተ ምህረታት ከይቦልኩሲ እቲ ዝኸዶ ዝነበርኩስ ከም ዝብለካ ዘለኹ እቲ ኖ እንታይ ደለይ ታናይ ደርፊ ግጥምታት ኣበርክቱኻሲ ጀሚርና ፀኒሕና ሄለን ፋኒኤል ስለዚ ብድሕሪ እዩ ብድሕሪ ኦኬ ናይ ድሕሩ ከም ዝብለካ ዘለኹ በቃ ንቶማስ ኣሰፋው ምስ ኦሬን ሳልሕ ምሕያል ይወነይ ትብል ኣብ ፈንቅል 2010 ዝደረፏ كم زحلفنا يوم ألفك بتسجل كم لما خيكون من أتسنى حبن وزعك يا كويو حليف بتعجل سلحجر عبتعت ذات حاي ما مقنا في الحبن مع استرسعو قال سحاجة زمان نفس حجر حليفهم بوزوح شجر تتورو رينا إنا الله منو جينا حفوتي بلو رينا إنا ድሕሪኡ ርኢና እሞ ኣይከም ዝሓለፈን ትብል ንቶማስ ኣሰፋው ሂቤ ማለት እዩ ኣለኹልኪ ትብል ወዲ ሃለቃ ሂቤ ማለት እዩ ኣብ ሮማ ተደሪፋ ነይራ መንሽሙ ናሆም መስተ ሓረግ ይምስልና ትብል ሂቤ ማለት እዩ ሓረግ ወለዶታት ሓረግ ይምስልና ንዓ ሂቤ ድሕሩ ንመንሽሙ በል 25 ዓመት ንመልኣከ ኣብርሃም ከዓ ንዖኻ ተድሀ ባሕሪ ተድሀ ኢለ ምክንያቱ ባሕሪ ሲ ካብ ቅድም ምሳና ካብ ጥንቲ ስለ ዝነበረ ሲ ዝፈልጦስ ከዘንቱ ክእል ገለ ብዝብል ኣማ በል 25 ዓመት ነዚያ ደርፊ እዚኣ በርኪተ ድሕሩኻ ናይ ሄለን ናይ ሰምሃር ዮሐንስ ከዓ ከም ቀደም ከዓደይ ትብል ማለት እዩ ድሕሩ ቀድሞ ከዓ ናይ ዶይችላንድ ሓይሊ ጫፍ ቀርኒ ይኮነን ናይ ወለዶ ባህር ድምር እዩ ዝምዘን ኣብ ብዙሕ ቁፅሪ ይኮነን ዝዕቀን ሓይሊ ብዋጋ ሓሳብ ንቕሓት እዩ ዝምዘን ተዝዕቀን ትብዓት ሓቅት ተትስለም ኣብ ረህዋ ዝበፅሕ እናሰገረ ሕሰብ ኣፋውፅያ ባዕላት ትዛረብ ዓለም ንሕና እኮ ምኾና ታሪክ ብውህልል ንግዘም ትብል ማለት እዩ ናይ ዳውሽላን እዚኣ ሕጂ ፅቡቕ ሽም ፅቡቕ ኣቢሉ ማለ ዋላ ዳዊት ውን ፅቡቕ ደሪፉ እንደገና ነቲ ግጥሚ ኣዝዩ ፈትዋ ኣብ ዝኾነ ኣጋጣሚታት ከማን በዚ ኣጋጣሚ ከመስግኖ ፅቡቕ ምተባ አንስታይን ዝገብረልካ ሰብ እዩ ኤንወይ እዚኣ ምስራሕይ ከዓ ንዓይ ሓደ ፍናን ሂባትኒ ማለት እዩ ፅቡቕ ከይደ
كم قدم كعدي أقول على على قدام كات كي تجري موسوعي من راس بحري يدها زرامة عبر عدي خم قدم كحزي حديد مسمر كيركب على حسقة أشوفهم قم بعفون عدي يهن بالقلق الزبل تحس زلا خانة يسمار أما بالعشران حمشتن عامت كاب استوت دريفة مالتي أب مزازم مالتي استاديوم أسمرة مالتي